هذه القضيه هذه تنسمعها في البرلمان، تنسمعها عندكم، تنسمعها منين تنخرج. الصندوق النقد الدولي تيلزمكم وتيقول لكم ولا بتعمل وما تعملش الى اخره. الله يطول عمرك، نساو هذا الصندوق النقد الدولي. انا مزوق فيك، نساوه ما نضيش معاه، انا ما نضيش معاه. qu'est-ce qu'on doit faire؟ شنو هو نعملوا لا بلونش ابيي؟ نخلي البيدجي الديفيسيت يمشي، نخلي لو نيفو دو لا ديت يطير، نحسب على لي جينيراسيون كي فون فونير كي فون بايي لا ديت. اش نعمل؟ ايوا قول لي، احنا نسينا لو فون. الله اكبر، لما تنجو دون لا لوجيك دو سكيل فو فير بار سوا ميم ديريكتومون صوبناها ولا تفاوضنا، لان ça nous permet d'avoir des conditions plus favorables et que nous sommes moi je vais plus loin que ça. انا تنقولها لكم، je vais plus loin que ça. Je suis membre du Fonds monétaire، انا عضو، عندي اون كوت بار. منين تيطلعوا لي كوت بار تنزل الفلوس. انا ما بغيت انا نتناقش مع واحد دون جو سوي ممبر ou j'ai payé une cote part ou je discute avec lui, etc. Quand vous prenez un consultant extérieur، الله اكبر، تيجي الكونسلتون اكستيريور بدا يكتب لك يقول لك لا هذه معوطه هذا وتنزلها وتنقول له هذا رجعت بيبل. هذه اورغانيزاسيون انترناسيونال où vous êtes membre, où vous êtes membre du conseil, vous êtes représenté au niveau des instances, vous êtes nous avons un administrateur suppléant au niveau du groupe en permanence au Fonds monétaire. Le 17 hier tard avec le décalage بعيط لي في الليل قال لي ها كيف داز هاد الديتاي، اش كاين اش كاين اش كاين اش كاين اش كاين اش كاين. واش شي واحد قال شي حاجه؟ تو ايتي بوزيتيف. واش ماشي يجيو يقولوا لك بوزيتيف؟ الا شنو حنا وجهنا الجماع. شنو يقول لك بوزيتيف؟ هو يجوج او نيفو اي تو جوج بارابور ان بنش مارك. هو عنده 189 ديال الدول، تيقارنك مع 680 ديال الدول، ماشي انت بوحدك. Quand il porte une appréciation, il la porte par rapport à un benchmark. غير جا وعطاك لا LPL. Non. أترجاكم الله يخليك، هذه القضية il faut qu'on la démystifie d'une façon définitive. Définitive. أنا عضو نزل الكوطة ديالي، تنستشر معاه وتستشر معاي، اللي وافقتني نقبلها واللي ما وافقتنيش ما نقبلهاش، واللي في الوسط نتفاوض عليها الفائده ديال البلاد ديالي. il faut qu'on démystifie هذا الشيء. الله يطول عمركم. راه il ne faut pas qu'on garde هاد لو كومبلكس دو كولونيزي. ما عندناش الكومبلكس دو كولونيزي. شو انت شو هاد الاطور هادو؟ لا هاد المغاربه هادو ما تعرفوش يخموا، ما تعرفوش كيف يمشيو، ما يعرفوش كيف يسيروا، ما يعرفوش كيف يناقشوا. الو يمكن نغلط، ما تنقولكش ما يمكنليش ما نغلطش. يمكن لي نغلط دون لا négociation او دون l'appréciation او دون les prévisions. On peut se tromper. Il peut y avoir un élément qui change la prévision. C'est une revue que nous voyons à tous les 6 mois. Nous fixons des chiffres. Nous discutons. شنو زعما تعملي اون ابي دو داموكليس وتبدا يجرني ويقول لي لا هاتي الشيف راه غادي تعمل كذا. الو انا مزوق فيكم. جو سوي ايوري. انا عرفتي هذه راه اكثر من 50 عام، راه على 60 عام فات الحريره ديال هذا لو سيكتور بوبليك، وتنسمع لا ميم شوز. بس كون نيفولي با. انا نقول لك او بيك دي مومون، في الثمانينات هذا العام قبلتك انا جو نيغوسي. نقول لك تنبداو، هو تقول لك quelle mesure vous allez prendre. Voilà où est-ce que vous en êtes, voilà où est votre niveau de dette, voilà où est votre déficit. اش غادي تعمل؟ تقول له نعمل كذا كذا، تقول لك شيفري موا. تبدا si vous lui dites je chiffre، تقول لك قبلها. Je vais plus loin. Dans les années 80, on m'a demandé à supprimer une taxe spéciale à l'importation. Mais en même temps, dans le programme,
تقول لي فيريتي دي بري خصك تطلع لا كومبونساسيون. قلت له ودي الله يطول عمرك، واش في البرلمان غادي يجي عاقل جو رونونس ا اون ريسيت et j'augmente un prix qui va influer sur le pouvoir d'achat pour obtenir avoir à moins dépenser. Bien, je vous assure que j'ai eu gain de cause avec eux, ou j'ai eu avec moi, d'abord c'était une demande de la Banque mondiale, j'ai eu un cadre qui négociait avec moi, mais le Fonds monétaire, le vice-président de la Banque mondiale, ils ont renoncé. Parce qu'il y avait une logique. Parce qu'il ajoute du raisonnement. C'est pour cela que je suis gêné quand j'entends ça. Et je suis d'autant plus gêné que de plus en plus, il y a des cadres de qualité, il y a des gens qui travaillent nuit et jour, qui aiment leur pays, qui veulent. كيف تدفعوا وزيدوا؟ شحال تندفعوا نزيدوا؟